السلام علیکم گلیں راج، اللہ شمارا وش و سلامت بکن۔ ما شما چہ سرپدے کہ ما تربت یونیورسٹی دیما زمین کاروبار کنگا ایں، زمین بہا کنگا ایں۔ تو انو مئے زمینانی توکا ماشاءاللہ باز دیما اتکا، مئے کہ زمین بوتگاں پیسرا کم ریٹ توکا بوتگاں 10 لکھ، انو ہر زمینا مئیگا 2، 2 لکھ روپیہ پر کتا۔ تو بیا جست کنیں ڈاکٹر صالح صاحبا، جست کنیں کہ اے بارہ چی مارا سرپدی دنتی۔ اور انچو کہ شما سرپدے، دلاور جان واجہ چوکیں، مستریں چوکیں، اور ما ہم آئی کزن آں۔ اور نو بیائے ما شما بارے چاریں کماش ای بارہ چی گوشی، کماش شتے سرپدی ہستیں بارہ۔ واجہ ما اے گوشگ لوٹاں کہ ماشاءاللہ 3 ماہ توکا اے کامیابی توکا ہمکنار بوتگاں اور اے 3 ماہ توکا ایشاں اے زمینان پلاٹنگ کتا، کافی مردماں زمین زرتا، مئی علاقہ تک بحرین، دبئی، کافی مردماں، باز مردماں اے زمین زرتگاں اور دوستے بوتگاں اور ادا 600 گز، 400 گز، 300 گز، 200 گز، 150 گز زمین ہستیں۔ اے گرینڈ سٹی، یونیورسٹی ٹاؤن، اے دوئیں جاگہ مردماں زمین زرتا اور باز، باز کامیابی گوما، چیاکہ اے 3 ماہ توکا اشانی ریٹ 2، 2 لکھ ودتا۔ ہنو ما شتگاں زی اودا مئے آفیسا، منی چوک دلاور گومتا گو، ما اودا شتا گپ جتا، ما گوشتا مئے راج کمزور ہیں تو زمینان قیمتا مودیں۔ آ گوشگائیں کہ زمین مہلوکات ہمیں وڑا زورگایاں او مہنگائی ہمیں وڑا بوگائیں کہ اے کستے 2 سال توکا اے 10 لکھ کایاں، 15 لکھ کایاں سر باں۔ تو ما گوشتا تاکہ 20 تاریخ ءَ زمین ءَ کوہنیں قیمت ءَ بدے کہ باقی مردمی بزورتے آہاں 2 لکھ ءِ فائدہ برسی۔ تو مین آفیس ءَ منی گپ قبول کتا اور من گوشتا شریں تاکہ 20 تاریخ ءَ ہر کسیا کہ زمین زو آ کوہنیں قیمت سرا زمین ءَ بدیے۔ اور وقتے کہ 20 تاریخ بعد بو، مئی بروشر مرچی روچا ایشو بوتگا، قیمت ہو بڑھتگا زمینانی، اور 20 تاریخ بعد لوٹ ما یہ قیمت نہ دیں۔ من گوشتا شریں، مئی ہرچی کہ گلے راج کہ آ فائدہ چست کنگ لوٹی، آیا 2 لکھ کے فائدہ رسی، اور من گوشتا جلد سے جلد وتی بکنگا بکنا، کیش صورتا یا قسط صورتا، تاکہ آ یہ 2 لکھ کے فائدہ ہم برسی۔ منت وارا شمئے۔ منت وارا ہیں، لکھ جان ٹھیک، لکھ۔